اچھا، اوندے بعد اے اپݨی پوڑی ہوسی، اے ٹائل، اے شتیر، اے کالب ہے، اے سک ویسی، جیڑھلے ایکوں آپاں کڈھ گھنسوں۔ لہذا موسم دی وجہ توں ݙیکھ گھنو، ایکوں تھی تاں ڳن تقریباً ݙاہ ہک ݙینہہ۔ تے ساݙا ارادہ ہے بھئی ایکوں حالی نسے کڈھیندے، تقریباً پنج ݙینہہ ٻئے رہݨ ݙینے ہیں۔ اوں توں بعد او ساݙا کم ہوسی، او پلستر ہوسی، واش روم پلستر ہوسی، تے ایندے تلے سیڑھی اے پلستر کریسوں، ٹھیک ہے نا؟ اوندے بعد ایکوں ول کڈھ کے ول پلستر کریسوں۔ لیکن نا اے بھرائی تاں ساݙی تھئی پئی ہے، 10 ݙینہہ تھی ڳئن۔ لیکن اوندے باوجود وی اساں آہدے ہیں ایکوں حالی مزید پنج ݙینہہ ٻئے رہݨ ݙیوں، کیونکہ ساݙے کول پنج ݙینہہ دا کم اڳاں ہے پیا۔ ٹھیک ہے نا؟ جیڑھلے کم مکݨ تے آسی، ایندی شٹرنگ کڈھ تے ایکوں تلوں پلستر کیتی ویسی۔ ٹھیک ہے؟ اے ساݙا کم آوے او کمریاں والا، تے اے ساݙا لنٹر آوے جتھوں میں ڈھٹھا ہم۔ اے لنٹر کھڑے، ایندے اڳوں میں کائنی اساری کیتی، حالی ایکوں چھوڑ ݙتے۔ ایندے کوں پچھاں پچھاں جیڑھا نا او کم کریندا پیا۔